جیڑھا اڄ تک تساں نہیں ݙٹھا۔ اڄ میں تہاکوں ݙکھاوݨ والا ولیج دا گولڈ، گاؤں دا سونا۔ اے او سونا نہیں جیڑھا تساں سمجھدے پیو، جیڑھا کہ ٻہوں زیادہ مہنگا ہوندے۔ اے او سونا ہے جیڑھا کہ ساݙے رزق دی پہچاݨ ہے، ساݙی محنت دی شان ہے۔ اگر اے نہ ہووے تاں قسم خدا دی ساݙی زندگی رک ویندی ہے۔ ہر اوں بندے کوں ضرورت ہے جیڑھا اتھاں رہندے، جیڑھا ولیج رہندے، جیڑھا شہر رہندے، جیڑھا شہر توں ٻاہر رہندے، جیڑھا دریا، ایوری جتھاں وی بندہ رہندے نا، اوکوں ایں سونے دی ضرورت ہے۔ تاں اڄ میں تہاکوں گاؤں دا سونا، اوہو سونا ݙکھاوݨ والا کہ آخر اے سونا اڳدا کیویں، سونا لوڈنگ تھیندا پئے، یعنی کہ پکݨ تے کٹیجݨ دے درمیان ہے۔ تاں اڄ میں تہاکوں ولیج دا گولڈ، ولیج دا سونا ݙکھاوݨ والا۔ تاں اڄ دی ویڈیو زبردست بݨݨ والی ہے، تاں ولاگ دے نال جڑے رہسو۔ تاں اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے اپݨے ولاگ دا انٹرو کر کے نا۔ تاں ہیلو جی ویور، السلام علیکم، امید کریندا سارے ویور خیر خیریت ہوسو۔ اڄ ہک ساݙے نویں چھوٹے جیہے پیارے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں ویور، اڄ زبردست ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل لائک، سبسکرائب تے شیئر۔ ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ سب توں پہلے خوبصورت سورج دے دیدار کرو۔ اڄ ول کمال دا نکھتا کھڑے، جھڑ اڄ ہے کائنا، ٹھڈی ٹھڈی ہوا تساں چیک کرو، چلدی کھڑی ہے تے کمال دا موسم بݨیا کھڑے، نہ گرمی نہ سردی، بلکہ معتدل موسم، انسان یعنی کہ جیندے وچ سکون نال رہ سڳے۔ تاں ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ میں تہاکوں ݙکھاوݨ والا اپݨے ولیج دا سونا، جیڑھا کہ ٻہوں ہی زیادہ مہنگا، ہر ہوں جاہ تے رہݨ والے بندے کوں ضرورت ہوندے، جتھاں کہ اڳدا کائنی، لیکن ہر بندے کوں ایندی ضرورت ہوندی ہے۔ تاں سونا ݙکھاوݨ کنوں پہلے اساں ڄلدوں اٹا چینوں، جیڑھا کہ کل اساں داݨے سٹ آئے سے، لیکن ساکوں اٹا کائنا ملیا۔ تاں سونا اٹا ریڈی ہے، میں کہ ولاگ سٹارٹ کر گھنوں۔ تاں ڄلدوں اݙے اٹا چینوں، ول ݙیہدوں اڄ دا کیا سین بݨدے۔ تہاکوں اڄ انشاءاللہ چس ہوسی۔ اڄ تہاکوں ݙکھاوݨ والا ولیج دا سونا۔ تاں پہلے سب توں پہلے گیس کر گھنو تے کمنٹ دے وچ ݙسو چا کہ آخر میں اڄ تہاکوں کیا ݙکھاوݨ والا۔ تاں ڄلدوں اٹا چینوں، ول ݙیہدوں اڳوں دا کیا سین بݨدے۔ اڄ وی اٹا پیٹھا پیا، اڄ امید ہے پیٹھا پیا ہوسی، کیونکہ سورج نکھتا کھڑے، کل ہی تھا کہ رہن بادل، جیڑھی وجہ توں ساݙا اٹا وقت ہی نہیں پئی سڳیا۔ تاں ڄلدوں سناٹا سٹارٹ کریندوں، اٹا چینوں، ول اڄ دا اپݨا بڑھیا جیہا ولاگ سٹارٹ کریندوں۔ کافی زیادہ چلدی کھڑی، لیکن شکر ہے کہ سڑک دے اتے پاݨی مار ڳئے۔ تاں نہیں تاں اتھاں کہ جیڑھی ددڑ ہووے نا، چیک کرو تساں، گپ تھئی پئی ہے۔ تاں اے اللہ دا شکر ہے کہ اڄ انہیں کوں تھوڑا جیہا حیا ہے، پاݨی مار ڳئے، نہیں تھا کہ تاں اڄ تھوڑی جیہی مٹی جیڑھی اݙدی ہے، او گھٹ تھئی پئی ہے۔ باقی ڄلدوں، اے توں ساݙا اٹا پیٹھا پئے یا کیسا۔ ڳنڈھیری چیک کرو۔ سردار صاحب، اپݨا مکھڑا ݙکھا پہلے۔ مکھڑا تاں ݙکھا اے۔ اے پہلا پہلا گاہک ہم ہے۔ دعا کرائے تے۔ ٹھیک ہے، دعا توں کریں میرے کیتے، میرا ولاگ وائرل تھیوے۔ میرا ولاگ وائرل تھیوے۔ وائرل تھیوے۔ ہاں، باقی ٹھیک ہے۔ اے ویسے ہی تہاکوں جتھاں وی نظرے نا، شیری سٹار دا ناں چا گھنے، اے تہاکوں 100 روپے دی، میرے کوں ݙتے، تہاکوں 150 روپے دی ݙیسی۔ باقی ڄلدوں۔ فائنلی، فائنلی، اٹا چا تے میں ہیں ٹائم گھر آ ڳیا تے اے ہک کلپ تساں ویو کرو۔ میں واپسی آندا پیاں اٹا چا تے کلپ شوٹ کریندا پیاں تے نال ہی ہک چاچا رکشے والا۔ تاں ہوں آکھے، "یار، ساݙی تاں ویڈیو بݨا تے ٹک ٹاک دے ساتھ۔" تاں چاچا جی، تہاݙی ویڈیو آ ڳئی ٹک ٹاک تے۔ تاں میں تہاکوں ہݨ ݙکھاوݨ والا آخر گاؤں دا سونا، جیندے اتے میں ولاگ کریئیٹ کیتے، آخر او ݙکھاوݨ the time آ ڳئے۔ تہاکوں اپݨے ولیج دا سونا ݙکھینداں، جیڑھا کہ سونے کنوں وی مزید مہنگا، یعنی کہ اگر انسان سونا وی رکھ ٻہے نا نال، تاں او کہیں کھاتے دا کائنی اگر اے سونا ساݙے کنے موجود نہ ہووے۔ تاں کمنٹ دے وچ ݙسائے، کیا میں صحیح ڳالھ کیتی؟ اگر انسان کنے گولڈ، اصل گولڈ وی موجود ہووے، اگر اے سونا انسان کنے کائنی، تاں انسان کنے میں آکھو کجھ کائنی۔ تاں 3، 2، 1، اے ہے ویور گاؤں دا سونا۔ سونا is loading, gold is loading. تاں چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، کݨک جیڑھی کہ گاؤں دا سونا ہے۔ چیک کرو، اے سونے کنوں وی ودھ تے ہے۔ اگر انسان کنے سونا ہے، دولت ہے، جائیداد ہے، ایوری تھنگ ہے، اگر اے سونا کائنی نا، اے اگر ایں دنیا توں چا ونڄے نا، تاں ول انسان کنے ککھ وی نہیں بچدا۔ تاں سونا چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، چیک کرو، گولڈ ریڈی ہے۔ داݨا وی تہاکوں کڈھ تے ݙکھیندوں۔ اے ہائے، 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 ماشاءاللہ، ماشاءاللہ، کمال دا، یعنی کہ حالی کتھائیں کتھائیں کچا وی ہے داݨا۔ اے چیک کرو، کئی داݨا پکا پئے تے کوئی کوئی اڄݨ وی کچا ہے ہیں ٹائم چ۔ اے کیونکہ داݨے داݨے دا وی فرق ہوندے کہ کوئی داݨا بیج دا فرق ہوندے، کوئی داݨا موٹا ہوندے، کوئی پتلا ہوندے، تاں اے میرے خیال ہے بیج دا کوئی فرق ہے، داݨے چس کائنی۔ تاں ماشاءاللہ، ماشاءاللہ، اے ہے وے گولڈ۔ اگر انسان کنے دولت ہے، رزق کائنی، دولت ہے، روٹی کائنی، دولت ہے، کھاوݨ دی کوئی چیز کائنی، رزق چو ڳئے اگر زمین توں، تاں انسان کنے او کہیں کھاتے دی وی کائنی۔ تاں اگر انسان کنے، تساں کئی دفعہ ݙٹھا ہوسی کہ بندے کنے دولت ہوندی ہے لیکن کھا نہیں سڳدا کہیں مرض دی وجہ توں۔ کہیں کنے دولت کائنی ہوندی لیکن او کھا بے بہا سڳدے، کنے گھنݨ دی فرصت کائنی ہوندی۔ تاں اے ہاوے ویور گاؤں دا گولڈ، میں آکھیا اپݨے ویوریں کوں ݙکھا گھناں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ریڈی ہے۔ آوݨ والے ہفتے بعد اے کپیج ویسی تے اے فل ریڈی تے تیار تھی ویسی۔ باقی تہاکوں کیویں لڳے ولیج دا گولڈ؟ اگر اچھا لڳا ہووے تاں ضرور کمنٹ کریسو، چینل کوں لائک تے سبسکرائب کریسو چا۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ بڑا زبردست آوݨ والا ہے۔ ویٹ کریسو، مزہ آسی تہاکوں۔ فی الحال کیتے ݙیو اجازت، ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ ہوا کافی تیز چلدی کھڑی ہے، چیک کرو، کافی تیز چلدی کھڑی ہے اڄ۔ ماشاءاللہ موسم کافی زبردست تھیا کھڑے۔ باقی لو you, انشاءاللہ زندگی باوفا تے ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے ݙیو اجازت، اللہ حافظ۔